مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ انچو کہ ما شما زاناں کہ انسانی زندگی ہر وہداں کہ دیم پہ دیم ءِ منزل ءَ سپر کنان بی، گڑا پشت ءِ پشدر ءَ انسان ءِ بزاں ہما راجدپتر ءِ سرا اگاں تو بچارئے انسانی زندگی ءِ، گڑا ہر وہداں انسان ءَ وتارا آرگنائز کنگ ءِ ہاترا، وتارا ترتیب دیگ ءِ ہاترا، وتارا ردم ءِ تہا آرگ ءِ ہاترا بازیں روایات ءُ بازیں ربیت جوڑ کرتگاں، ہمے رنگا مذہب جوڑ بوتگاں، ہمے رنگا انسٹیٹیوشن جوڑ بوتگاں، ہمے وڑا سوسائٹی جوڑ بوتگاں۔ بلے اے درائیں چیز بوتگاں، ہر کجام قوم کہ دگہ مذہبانی تہا آں، ہر کجام قوم کہ وتی مذہب ءِ تہا ایں، آ درائیں مذہبانی مقصد ہمے بوتگ کہ انسانی زندگی ءَ دیمتر ءَ برگ ءِ ہاترا آسان تریں راہاں جوڑ بکناں اور انسانی مہر ءُ محبت ءِ یک سسٹمے جوڑ بکناں کہ انسان گوں وتا ہمگرنچ ءُ ہوار بہ بیتیں۔ مروچی ما گپ کناں کہ مذہبی جماعتانی بلوچ چاگرد ءِ سر ءَ اثراتانی بابت ءَ۔ اے بابت ءَ مارا سرپدی داں مئے تران مراگش ءِ مہمان مروچی واجہ مفتی محمد آصف صاحب کہ آ یک جوانیں مذہبی اسکالرے اور گوں نوکیں وہد ءِ گامگیجاں یک سوشل چینج ءِ، سوشل بدلی ءِ آرگ ءَ ہر وہداں گوں بلوچ راج ءَ ہوار بوتگ اوں۔ منتوار واجہ مفتی صاحب کہ تو آہتے مروچی مئے دیوان ءَ۔ منتوار۔ شرفمنداں، مذہبی مسئلہ مئے چاگرد ءِ تہا ہر وہداں ہست انت۔ بازیں جیڑہاں، بازیں جنجالاں، کدی نفسیاتی حوالہ ءَ کاینت، کدی بیماریانی رنگ ءَ کاینت، کدی طلاق ءِ شکل ءَ کاینت، کدی وتکشی ءَ کاینت، بلے مذہب ءَ یا شریعت ءَ ہما چیزاناں در کرتگ، آیانی علاجاناں ہوں در کرتگ، آیانی راہبنداناں در کرتگ کہ آیاں پدا مذہبی مفتی صاحباں یا عالماں ہما طریقہاں زرتہ، سوسائٹیانی سر ءَ اپلائی کرتہ اور یک شریں صحت مندیں سوسائٹی جوڑ کرتہ۔ مفتی صاحب، تئی جہد ستا کرزاں، تو ما منواراں کہ تو کائے، ما ترا کہ لوٹاں تو ہر ٹائم ہمارا وہد دے گدان ٹی وی ءَ۔ مذہب یک انچیں فیلڈے، مذہب یک انچیں تہرے کہ ہر وہد شمئے ضرورت ہے کہ شما بیائے مئے مخلوق ءَ ترا، مئے راج ءَ را، مئے گوشداروکاں وتی وڑا درس و تدریس شما کرت کنے کہ ہما مان گیشتگیں راہاں شما گیشت کرت کنے۔ بلے بندات ءَ من ترا جست کناں کہ چاگرد ءِ بدلی آرگ ءَ پہ مذہبی جماعتانی کرد چیاں، رول چیاں؟ سر، یکا مذہبی گپ نہیں۔ گپ ایش کہ ہر مردم ءَ را چکے کہ تو اختیار دے، آ وتی ہما اختیار ءِ دائرہ کار ءِ تہا وتی کار ءَ کنت۔ نوں ہمے جو مذہبی مردماں ہمارا یک حسابے تک محدود کنگ بوتا کہ شما مسیت ءِ پیش امام ئے اور جنازہ بوانینے اور مخلوق ءَ را نکاح بدے۔ نوں اے جو عمومی طورا، عام طورا کہ اے سئیں چیزاں مذہبی ہرچی کہ مردماں، مولوی صاحباناں، ملایاں، آ ایشاں شریں طریقہ یا ایشاں نبھائینگ آیاں۔ تو ایش یک نگندے کہ جنازہ اشتاتا، گوشی بھی ملا نیستیں جنازہ وانینوک۔ آ بیچارگ وتی کار ءِ سرا کایاں اشتاں اور جنازہ وانیناں۔ مسیت ءَ پیش امام ہستیں۔ اور اے نہیں کہ سالونک تیاریں، گوشی نکاح خوان نیستیں۔ ملا ہر جاگہ الحمدللہ موجود ہیں۔ نوں شیشی علاوہ باقی مئے چاگرد ءِ تہا، مئے چاگرد انچوکا مختلف ہیں کہ گوں الحمدللہ خوش قسمتی ءَ، گوں خوش بختی ءَ مئے بلوچ معاشرہ ءِ تہا اے ہرچی کہ مذہبی رہنمایاں، آناں یک بلائیں ٹوئیں شریں جوانیں مقامے اور شرفے حاصل ہیں کہ نہ صرف آ ایشیں کہ مسجد و مدرسہ تک محدود ہیں، بلکہ معاشرہ ءِ ہرچ کہ جیڑہ ہستیں، آ جیڑھانی حل کنگ ءِ تہا آ یک انی شریں جوانیں رولے ہستیں، بالخصوص مئے بلوچ معاشرہ ءِ تہا، چاگرد ءِ تہا۔ جی واجہ، انچو کہ تو گوشگ ءَ ات ئے، ہمے رولانی بابت ءَ چہ ایشانی، انوں ما اگاں بچاراں گڑا انوں ما بلوچ چاگرد ءِ، بلوچ سوسائٹی تو گوشت کرت کنے کہ وتی ہما سختریں حالتانی تہا ایں کہ ہما سختریں حالتانی دیمپانی ءَ کنگ ءَ ایں۔ یک نیمگے تو بچارے گڑا ٹارگٹ کلنگ بوگ ءَ ایں، دومی نیمگا بچارے اغوا اور کشت و کوش و دزی و ڈنگی بوگ ءَ ایں۔ دگہ نیمگے تو بچارے گڑا نفسیاتی حوالے ءَ باز مردم نشہ ءِ آماچ بوگ ءَ ایں، وتکشی ءِ بلاہیں رجحانے ہستیں۔ اے درہا مکسچر معاملاتانی تہا کہ سوسائٹی انچوش انتشار ءِ شکار ایں کہ آ نہ وتی راہے درگیجے، تو گوشت کرت کنے اوورآل سوسائٹی بیمار گندگ ءَ آیگ ءَ ایں۔ گڑا ادا بلوچ عالمانی جہد پہ اے نادراہیانی دور کنگ ءَ چے وڑا گندگ بوگ ءَ ایں؟ یار چاگرد ءِ ہرچی کہ جیڑہ و مسئلہ ایں، آیاں تو وت انوں گوشت نا۔ ایشی تہا ہچ قسم ءِ شکے نیست کہ انوں بالخصوص مئے بلوچ معاشرہ تاریخ ءِ یک بلائیں مشکل ترین دورے ءِ تہا گوزگ ءَ ایں۔ ہر حوالہ بچارے، چہ نفسیاتی مریض جوڑاں اور باز مسائلانی وجوہ، باز مسائل آں کہ آنی بنا ءَ بلوچ معاشرہ مرچی باندا پریشانی ءِ شکار ایں۔ سک باز مسائل آں۔ نوں تو کجام مسئلہ ءِ سرا گپ جنے؟ باقی ایشی حل ءِ تہا یک انسانے کہ دامے، درمے، سخنے، قدمے، کجام حوالہ کہ بوت کن، اے مسئلہانی انسان حل ءِ طرف ءَ روتیں، آئی حل ءَ تلاش کنتیں، تو وتی کچ و کساس ءَ یک کارے بکن۔ علمانی کجام کہ رول آں، آ وتی رول ادا بکناں۔ دگہ زانتکاراں، قواساں اور ہرچی کہ علاقہ ءِ تہا میر معتبر کہ گوشگ بنتیں، اگر کجام مردم ءَ را کجام جاگہ رول ہستیں، آ وتی رول ادا بکن۔ اگر یک مردمے نشہ ءِ تہا کمی آرت کن، آ نشہ ءِ کمی آرگ ءِ تہا وتی چشتے رول ادا بکن۔ یک مردمے دگہ وت ما وت جنگ و جیڑہ کہ بنتیں، اودا وتی رول ختم کنگ ءَ وتی رول ادا کرت کن، اودا وتی رول ادا بکن۔ خانگی معاملاتاں، گسی معاملاتاں، معاشرتی معاملاتاں، تجارتی معاملاتاں، ہرچ معاملہ تہا کجام مردمے کہ کجام جاگہ دست اور وس روتیں، آ وتی کارا بکن۔ اور علماء کرام الحمدللہ بخوبی وتی چیز انجام دئیگا یاں۔ امن کمیٹی جوڑیں پنجگور ءِ تہا، آئی رول الحمدللہ چو روز روشن ءِ پیما واضح ایں۔ پنجگور ءِ تہا معاملہ بی، جنگ و جیڑہ بیتیں، آ ڈک ڈک ءِ تہا روتیں، پتریتیں، مخلوق ءَ را عزت دیاں، آنی پتر ءَ لگت دیاں، آنی گساں رہنتیں۔ تو اے معاملاتانی حل کنگ ءِ خاطر ءَ اے کنگ ءَ وتی ہرچی کہ آنی وتی جہد و کوشست کنگ ءَ اے حوالہ ءَ۔ جی واجہ، من ترا گیشتر مذہب ءِ بارے اور مذہبی رہنمانی بابت ءَ جست کنگ ءَ کہ تئی فیلڈ ایں، شمئے کار ایں۔ تو ما اے یک گپے ترا دگہ جستے کناں کہ تو سرپد بے کہ مذہبی ادارہ یا مدرسہ یا مذہبی سروک یا اے چاگرد ءِ تہا مکمل بدلی ءِ آرگ ءَ ناکام آں؟ مطلب ہر کسانیں جاگہے اگر تو بچارے کہ فرض کن اودا یک مدرسہ یے ضرور ہستیں کہ آئی تہا مطلب صدانی حساب ءَ انٹری بوگ ءَ، ایڈمیشن بوگ ءَ، وانگ ءَ رہگ ءَ اور صدانی حساب ءَ ہر سال فارغ بیت و در کیت۔ بلے اگاں تو بچارے، ہما زمانگ ءَ کہ مدرسہ شروع بوتگاں تاکہ روچ مروچی ءَ سماج ءِ تہا، چاگرد ءِ تہا، وتی میتگ ءِ تہا ایشانی کنٹریبیوشن چی بوتہ؟ ما مسئلہ شمس انچو آسان کنی نا۔ جا اولی گپ ایش کہ مدرسہ کہ استاں، آ تعلیمی ادارہ ہاں، مخلوق نی زاگ کایاں واننتیں، لازم ہے یا دینی تعلیم، مذہبی تعلیم حاصل کناں۔ باقی جو مذہبی مردمانی کردار معاشرہ ءِ تہا چی قدر ہستیں، من اے سمجھیں کہ ہرچی کہ آنا وس ہستیں، وتی وس ءِ کچا بیچارگ آ کار آیاں۔ باقی بچہ ملک ءِ حالاتاں تو وت سرپد ئے، معاشرہ ءِ معاملاتاں تو وت بہتر سرپد ئے، زانتکاریں مردمے ئے ماشاءاللہ۔ باقی کجا کہ دست نہ رسی یک جاگہے ءَ، اودا چے بکناں؟ شمس جان تو اے گپ ئے نا، مطلب کہ یک انچیں جاگہے کہ اودا تو بلوٹ ئے کہ آ چیزا تو سدارینگ، سدرائینی یا را ما صحیح بکنی یا اصلاح بکنی، اودا تئی دست نہ رسی تو اودا چے کنے؟ ہر جاگہ تئی دست رسگئیں، علماء کرام اودا وتی کارا کنگا۔ من چونکہ امن کمیٹی ءِ مثال دا کہ علاقہ ءِ تہا کہ مئے پنجگور ءِ جسے من گپا جنی یا وتی مکران ءِ گپا جنی یا اوورآل بلوچستان ءِ گپا جنی کہ کجا کہ مئے بلوچی روایات استاں، اودا مستریں مردم ءِ گپ گوش دارگ بیتیں، اودا کجا کہ ما حل ءَ گنداں، پہ وتا راہ ءَ گنداں، پہ وتا سراغ ءَ گنداں، اودا ما الحمدللہ علماء کرام رہگ آیاں اور یک حدے تک مطلب چہ کہ مسائلانی حل کنگ ءِ کوشش کنگ آیاں۔ من چو درسنی گپ ءَ جنگ ءَ نہ اوں۔ خامی بچہ ہر جاگہ خامی بھی ہستیں، ہر جاگہ خوبی بھی ہستیں۔ باقی مئے کار چی ایں؟ تو سرپد ئے، خیر لہتے سالیں تو ادا نہ ئے۔ باقی آ مردم کہ پنجگور ءَ بالخصوص گوں منی ذات ءِ حوالہ اگر گوں من واقف ایں یا گوں من سلام دعا ایں یا منی کرا روت و کیت ایں، آ اے چیز ءَ زان کہ صحب ءِ سرا فجر ءِ نماز ءَ بگرے شپ ءِ 10، 11 بجے تک ما وتی ہچ یک ذاتی کارے نہ کناں، وتی ذاتی کوئی یک معاملہ یے تہا گون نیاں، صرف اور صرف ہمے وتی براسانی، وتی عزیز و اقربانی، وتی علاقہ ءِ مردمانی ہمے جیڑہ مسئلہ انی تہا گوناں، صبح سرا بگرے شپ تک نشتگاں اور آنی معاملات انت گوناں۔ نوں منی گوشگ ءِ مطلب ایش کہ ما مذہبی مردم آں اور منی گوما ہوار ہرچی کہ دگہ علماء کرام آں، مولانا علی احمد صاحب ایں، حافظ محمد آصف صاحب ایں، مفتی مولا بخش صاحب ایں، علاقہ ءِ دگہ سروکیں علماء کرام آں، آ مطلب ایش کہ ہرچی کہ آنی وس ایں آ کنگ ءَ آں۔ نوں یک چیزے کہ شہ وسا ڈنیں تو ملک ءِ تہا نشتگ ئے اور دگہ ہزار یک معاملات آں، بالخصوص بدقسمتی ہمے سر چی کہ معاملات آتگ آں۔ اور ہما مظلوم ترین طبقہ ءِ تہا گون آں دنیا ءِ تہا بچارے یک حسابے ءَ۔ ٹھیک ہے، نوں انچیں گپاں کہ تو وت سرپد ئے کہ آ آن ایئر انوں جنگ نہ باں۔ ٹھیک ہے، من چی کم جنجالانی شکار آں، من بزگ آں۔ ما ہرچی کہ وتی واسطہ کنگ ءَ آں، وتی قوم ءِ واسطہ یک دردمندانہ طریقہ یا یک مطلب کہ من پہ دل سوختگی من گون آں، ہرچی کہ مئے دست ءَ بیت ایں، باقی دست ءَ کہ چیزے نہ رسی و سر و سنگ و میڑینگ نہ بیت نہ پتہ۔ جی، جی واجہ، چو ما گندگاں، شما اسپیشلی من گندگاں کہ بلوچ ورنا کہ مذہبیت ءَ نوں کہ آتکگاں، مئے مطلب بلیدہ زامران بھی استاں، ادا شما اے کہ ایشانی باز گوستگیں وہد ءَ اگہ تو بچارے گڑا باز بدلی آہتا کہ مرچی اولی مردم مطلب شما بوتگو کہ سوشل بوتگاں۔ بلے یک چیزے استیں کہ ما مدرسہانی گپا اتاں اور مسیتانی گپا اتاں، اوور آل اگہ تو بچارے تیوگ سرا گڑا ہما تربیت کہ دئیگ بی گونڈوارا یا مخلوقات را کہ نماز ءِ جند چی ایں، مسیت، چہ اسلام ءِ اگر رولاں، مذہب ءِ اگاں تو درہیں یک سماجے ءِ سر اپلائی کن، شاہ سماج ءَ چی منی خیال ءَ انسانی تاریخ ءِ، یک انسانی زندگی ءِ یک شرتریں سوسائٹی جوڑ بی، آ امپلیمنٹ بہ باں آ رول۔ کہ دگہ چیز نہ، یکے چیزے کہ پنچ ٹیم با مسیت ءِ رئیگ ءِ معنی و مفہوم بزان اور آئی سر کار بکن، منی خیال ءَ یک میتگے سنبھل بی۔ بلے تنیسی ہما انچو کہ تو گوشت کہ مفتیانی یا کہ عالمانی نماز، نکاح ءِ وانینگ یا جنازہ ءِ وانینگ یا لہتے کارانی سر فکس کرتگاں۔ باقی اے چیزانی سرا کہ مئے مردماناں مسیت ءِ ہما احترام ءِ، مسیت ءِ رتبہ ءِ، پنچ جمعہ ءِ معنی ءِ یا مسجد ءِ نماز ءِ روگ ءِ معنی ءِ خدا گسا ہوں موجود انت گوں۔ بلے ہمے چیزاناں کہ ہما چیز ءِ واسطہ کہ نماز ءِ واسطہ جوڑ بوتا، آ نہ بوگا انت منی خیال ءَ۔ آ چو رسماً روایتاً کنگا انت۔ اے بابت ءَ شما سرپدی دئیگ ءُ اے بدلی ءِ آرگ ءِ ضرورت انت۔ شمس جان، تو ہما پوائنٹ ءِ سرا منا جست کنگ لوٹگ ءَ، سیدھیں گپ ایش انت کہ آ مئے فی الحال کمزوری ایں یک حسابے ءَ نا، اور یک خامی ایں کہ ہستیں۔ من انچو شروع ءَ شمارا من گوشت کہ ہر جاگہ خامی بوت کن اور تربیت ءِ حوالہ ءِ تہا بھی فرق بوت کن، تربیت ءِ تہا کمی آہت کن۔ تو واقعی چیزی خامی اور چیزی کمزوری مئے طبقہ ءِ تہا ہوں ہستیں۔ اور شاید ساری ءَ یک انٹرویو ءِ تہا من ترا اے چیزے تسلیم کرتگ ات کہ واقعی ہستیں۔ لیکن نوں کہ نوکیں جنریشن پیداکیں اور دین اسلام ءَ را آئی صحیح رخا پیش کنگا ایں کہ دین اسلام ءَ دقیانوسیت نہ سکارینی، آ مطلب ایشیں کہ آ دین اسلام تی ہر یک شریں جوانیں چیزی کہ دائرہ کار ءِ تہا بیتیں، آئی حوصلہ افزائی ءَ کن۔ باقی تربیتی حوالہ ءِ تہا چیزی کمزوری ہستاں، آ انشاءاللہ نوں کہ آہتگ ءَ نوکیں جنریشن ایں اور دین اسلام ءَ صحیح رخی ءَ پیش کنگ ءَ آیاں، تو انشاءاللہ العزیز امید ایں کہ دیمتر ایشی تہا مزید ترقی کیت ایں۔ ہما عربی ءِ محاورہ ایں نا، گوشی، شویہ شویہ یصنع العصفور قفصہ، کہ آہستہ آہستہ مرغ وتی ہما چی گوشاں کدو ءَ جوڑ کناں، سلولی سلولی طریقہ۔ تو انشاءاللہ العزیز یک شریں گامگیجے کہ زورگ بوتا نوں، چاہے منشیات ءِ حوالہ بہ بیتیں، چاہے معاشرہ ءِ دگہ جیڑ و جنجالانی حوالہ بہ بیتیں، علماء کرامانی کہ یک کردارے ہستیں، انشاءاللہ دیمتر ایشی شریں جوانیں مثبتیں نتائج در کیتیں۔ اور اے حوالہ تربیت ءِ حوالہ کہ کمزوری کہ اگر ہستیں، انشاءاللہ من امید داریں شہ اللہ پاک ءِ ذات ءَ کہ انشاءاللہ اے بھی دور کیتیں، کہ یک روچے کیتیں، اے کہ شپ پدا روچ بیتیں انشاءاللہ۔ جی واجہ، ما ودار ایں۔ دگہ کسی کہ من ترا یاد ہے، من ترا جست کو یک زمانگے پنجگور ءَ، آ ودار بھی دیر ایں کہ من ترا گوشت کہ شما میڈیا ہے، شما عالم کہ ہستے، مفتی ہستے، اور شما میڈیا ہے، شما مخلوقات مرکز ہے کہ شما واحدیں طبقہ ہے کہ سماج ءِ نشتگیں مردم گوں شما یکیشیں دروگ نہ بندی اور وترا شمارا گوں وتی بازیں چیزاں، بازیں مسئلہ کہ گوں وتی فیملی ممبر نہ کنتے، ہما عقیدہ ءِ بنیاد ءِ سرا کائیں شمارا کننتے۔ من ترا جست کرتگ ات کہ تئی کرا مسئلہ درستاں چہ گیشتر چے آیگا ایں کہ پنجگور ءِ تہا؟ پدا تو منا یک گپے گوشتگ کہ مرچی باندا طلاق آیگا ایں، کہ ایشی سکا باز طلاق بوگا ایں۔ شہ روچاں چہ پد پدا روچے مروچی ہما گندگا نہ تہنا پنجگور ءَ، اگاں ما بچاراں سجہیں بلوچستان ءِ تہا اور خاص کر مکران ءِ تہا گیشتر بوگا ایں کہ طلاق ءِ یک ربیتے دگہ نوکے شروع بوتا۔ اے تہنا نہ صرف دو زندگی خراب کنگا ایں، بلکیں آ زہگاں علاوہ آ دوئیں خاندانانی درمیان ءَ یک دشمنی ءِ تومے ہوں کشگ ءَ کہ تا فار ایور، تا کہ تا ابد ءَ ایش گوں وت نزیکی کرت نہ کناں۔ اے طلاق ءِ نوک رجحانات ایش کہ سکا کپتا کہ 2 سال سور کن، 2 سال بعد طلاق، 5-3 سال بعد طلاق، یا ایشی حل چون بی اور ایشی وجہ چی آں؟ شمس جان، ما 2 سال کراچی ءَ بوتگوں، جامعہ بنوریہ دارالافتاء ءَ۔ 2 سال ما کراچی ءَ بوتگوں۔ کراچی ءِ تہا بھی طلاق استیں، لیکن منی تئی علاقہ ءِ آبادی کسانیں آبادی یے، پدا بھی اے کسانیں آبادی ءِ تہا طلاق، مطلب، چوشیں ہر 2 روچ ءَ بعد طلاق ءِ یک نہ یک کیسے منی کرا کیتیں۔ تو من اے سمجھیں کہ منی علاقہ ءِ تہا طلاق ءِ شرح فیصد شہ دگہ علاقہاں گیشتریں۔ ٹھیک ہے۔ اور وجہ ایشی ایشیں کہ یکی تو، پنجگور ءَ تو گوشے، تو گوشے کہ پنجگور ءَ شہ آدگراں گیشتریں، شہ مکران نسبت ءَ دگراں؟ نہ، مکران ءَ ما، تربت گوادر ءَ ما صحیح نہ ہوں۔ جی، جی۔ باقی من چونکہ پنجگور ءَ نشتگ ہوں، ما زیادہ گوں پنجگور ءَ ریلیٹڈ ہوں۔ تو منی کرا مطلب ایشیں کہ پنجگور ءِ مسائل کائنت۔ پنجگور ءِ تہا طلاق ءِ شرح فیصد سکا زیادہ ہیں۔ اور ای مستریں وجہ نشہ ہیں یک۔ ٹھیک ہے۔ اور دومی گپ ایشیں کہ موبائل ہیں، اگر یک مردمے کہ جاگہ ای سور بوتا، نکاح بوتا، آ شہ وتی جاگہ علاوہ دگہ جاگہ آ رشتہ قائم کنگ ءِ کوشش کن، دگہ جاگہ رابطہ کن، گڑا اے بھی مطلب ایشیں کہ اے گسا پروشیت ہیں۔ اور شہ ای مستریں وجہ من چو کہ عرض کو کہ آ مستریں وجہ نشہ، کہ نشہ ءِ وجہ ءَ گس درا برباد بوگا ہیں، پروشگا ہیں۔ سرپد نہ بے، تو سرپد نہ بے کہ مرچی باندا پیرنٹس، تو ساری یک چکرے انٹرویو تو گپے من جا کہ ما وتکشی ءِ سر گپ اتاں، تو ہمے گپ ءَ جا کہ اما ماس و پسانی رائٹسانی سر ہر وھداں درس دیاں، تدریس کناں، بلے زہگانی سر نہ کناں۔ آیا تو اے گپ ءَ سرپد نہ بے کہ باز مئے و ہمے کہ ورنایاں کہ نوک ایشاں کہ سور دیاں، اے جلد بازی ءَ پس ایشانی خواہشاتانی سر ءَ یک دمانگے بوتگ کہ مردماں دور چاری کرتا، اگاں سور ءِ مسئلہ بوتا، ارا ضرورت ءِ بنیادانی سر ءَ کرتگ، جذباتانی بنیاد ءِ سر ءَ نہ کرتگ انت۔ انوں سورانی جند ہما گونڈوانی کہ ہما زہگیں، آیانی جند ءِ جذباتانی یا تو گوشت کرت کنے کہ ماس و پس وت وتی اختیارات زہگ ءَ را داتگ انت۔ اے وڑیں چیزے بوت، اثرے ہست، دست مانی وڑ خیالے؟ بالکل، آ چیز یک حدے تک ہستیں کہ زاگ ءِ رضا شامل حال بہ بیتیں۔ لیکن مستریں وجہ شمس جان، اے معاملہ ءِ تہا ہمے مذہبی پیشوان رہنتیں کہ آ باید ہمیشیں کہ وقتاً فوقتاً وتی جمعانی اسپیچ ءِ تہا اے حقوق ءِ سرا، جنی آدمانی حقوق ءِ سرا آ گپ بجناں۔ یکے جنی آدمانی حقوق ءِ سرا گپ بجناں، اے خانگی ہرچی کہ معاملات آں، ایشاں پسمجھاریناں۔ ٹھیک ہے، ما یک عرضے کنیں نا، اے مسئلہ انچو گمبھیر ہیں کہ من گوشیں کہ شہ نکاح ءَ ساری بایدیں یک کورسے ایر کنگ ببوتیں، باقاعدہ 10 روچے یا کم از کم 3 روچے کہ آئی تہا انسان ءَ را، ہمے نوجوان ءَ را خانگی زندگی پسمجھارینتیں۔ من ترا یک گپے گوشیں کہ قرآن شریف ءِ تہا کہ شہ درساں زیادہ کہ اللہ پاک شہ وتی ذات ءَ انسان ءَ را ترسینگ ءَ ایں، آ گسی معاملاتانی تہا، کہ گسی معاملاتانی تہا شہ اللہ ءَ پترسی۔ اور نکاح یک سنتے کہ نکاح خطبہ وانگ بیتیں، خطبہ سنتیں۔ تو ہمے خطبہ ءِ تہا سے آیات وانگ بیتیں۔ اور بدقسمتی ءَ ہما مردم کہ نکاح وانینیتیں، آ مردم باید ہمیشیں کہ ای خطبہ ءِ تہا کہ سے آیات وانینگ بیتیں، ای آیاتانی وضاحت ءَ بگاں۔ ٹھیک ہے، یا آیات ریلیٹڈ ہیں گوں انسان ءِ آؤکیں زندگی کہ گوں انسان گوں وتی جنین ءَ گوازینیتیں، گمائی متعلق ہیں۔ تو آ آیتانی تشریح برو، آ آیات ہمیشہ کہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ روایت کن، ترمذی شریف حدیثے، علمنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا نکاح خطبہ سکھاریں، آ خطبہ تہا سے آیتاں کہ اے ایمان والاہاں تقوی اختیار بکنی اور وتی خانگی زندگی ءَ شر بگوازینی۔ اور اللہ پاک ارشاد فرمائنی، ولهن مثل الذي عليهن بالمعروف وللرجال عليهن درجة، کہ بھی انچو کہ مردین ءَ را حق استیں، ہمے پیما جنی آدم ءَ را حق استیں۔ اللہ پاک ارشاد فرمائنی کہ گوں جنی آدم ءَ جوانیں طریقہ ءَ شما زندگی بگوازینے، وعاشروهن بالمعروف، اور جوانیں طریقہ ءَ زندگی بگوازینے، گمایا وحشیانہ سلوک مکنے، گمایا تشدد مکنے، ڈنا دگہ مسئلہ بیتیں، غصہ کایاں گسے تہا کشاں، ما تم عرض کنی ڈنا دگہ ٹرانسپورٹ مسئلہ بیتیں، چوکے سرا چوراہے سرا مسئلہ بیتیں، ہمودا جن طلاق کن، اودے غصہ کاریتیں، گسا کشیتیں، جبکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، خیرکم خیرکم لأہلہ، شہ شمئے تہ بہترین مردم ہمائیں کہ گوں وتی گسے مردماں جوانیں سلوک کن۔ اور من اللہ رسول صلی اللہ علیہ وسلم شہ شمئے درساں چہ بہترین سلوک کنی گوں وتی گسے مردماں۔ اور حجۃ الوداع خطبہ ٹیم با اے وقتاں کہ آخری جو وصیت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہے، آخری خطبہ ہیں، حجۃ الوداع ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، استوصوا بالنساء خیرا، کہ جنی آدمانی باریا منی وصیت قبول بکنے، جنی آدمانی باریا منی وصیت قبول بکنے، گوں آیاں جوانیں سلوک بکنے، بہترین سلوک بکنے، بہترین مردماں کہ گسے مردماں جوانیں سلوک کن۔ اے اسلامی تعلیمات اگر مئے مذہبی مردم ایشانا بیان بکناں، اگر من چو کہ عرض کو کہ ساری ایشانی باقاعدہ یک کورس بہ بیتیں، بھئی آ مردم جب تک خانگی زندگی آئی وتی نہ سکتا، آ مرو نکاح مکن۔ ادا ماشاءاللہ ما گپ بھی چی انت، دستا نکاح خانہ ٹیم با کائنت منی دیما نندا، عام طور من تو جست کنی ہما سالوں کرا، بھئی تی لب چکسیں، آ بیچارہ کجا لبے سدا ہیں، او جلدی وشی بس من زرتا قبول کرتا، دگہ ہچ چیز سدا نہیں۔ تو اے معاملات بیان ببنت، انسان چو انسان بہ بیت نا۔ جی، اے راستیں گپے کہ تو گوشگ ءَ ات، ہما گپ پدا کیت کہ اما صرف فالو کناں، رندگیری کناں، چیزے مانا و مطلب ءَ سرپد نہ باں، چونکہ من مسیت نماز ءِ ہبر ءَ ردا۔ ہمے وڑا اے چیزاں کہ نکاح جند چی یے تو آ تنیسی تک و آ وانیت عربی ءِ تا آ ایشی مانا و مقصد ءَ نزاں کہ کمٹمنٹ ءِ جند چی یے کہ تو گوں آئی زندگی ءَ کنگ ءَ ئے۔ بلے من ترا دگہ جستے کناں کہ اے شرعی حوالہ ءَ، مذہبی حوالہ ءَ دگہ یک مسئلہ اکثر من دیستہ آئے بوگا ایں کہ مثلاً یک مردمی ہمے مثال کہ تو دا، آ یک کارے کن کہ من اے کار ءَ اگر نہ کو من جنت طلاق ایں، یا من اے کار کو من جنت، پدا کاری آئی دستا نہ بی، آئی طاقت نہ ایں یا چوشیں، آیا ادا جنے طلاق کپن گوں؟ آف کورس، بالکل یک طلاقی کپیت ایں۔ اور آ اگر یک مردمے جن طلاق کن تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ سے چیزے سرا مذاق نہ بی، ثلاث جدهن جدهن هزلهن جدهن، سے چیز ایشیں کہ ای مذاق بی حقیقت ایں۔ شاید یک ایشیں کہ طلاق ایں، آزادی ایں، نکاح ایں، مطلب ایشیں کہ تو دگرے زاگا کارے دو الفاظا وتی نکاح تا کارے تو ہمیں پیما دو الفاظا در کیت ایں۔ ٹھیک ہے، تو ای تو مطلب کہ اشتا مذاق اس صورت نہ بیت ایں۔ بلے درائگے مسئلہ کم چو ارزان تر نہ شے کس نے ہمے گپا کہ فرض کن ما انٹری بوشی، نکاح گپاں بوشی، او دا پدا شما نہ گوشی کہ اے جنک تئی ایں۔ ادا کہ اے گپا جائے۔ یک وڑا ہے۔ ہاں۔ ہم حساب ہوتے، ہم حساب درا۔ اچھا، دوئیں تو شے یک وڑا چو نازرکاں؟ ہاں، بلوچ بچا چو شر مثال دے، چو گڈگے رشتہ ہے نا۔ آؤ۔ تو نازرک رشتہ ہے، مطلب، بلے یک مردمی جیل یا بندے، آ گوشی ما بیگ، مطلب کہ 5 بجے شہ جیلا نہ جست تو من جن طلاق ہے۔ جیلا و جست نہ کرنا، بلکہ آ ہنچے طاقت یا تبندے وسا چی ڈنے ایک کار نو ادا جنے قصور چی ہے کہ آئی طلاق کپی ہے؟ آ وتی سر وت چارج جنگ ہے نا، بندے۔ اور طلاق جند پروسیس چی کسان؟ پتہ کہ ہمیں گپاری جا جنین جند حل شو یا کہ سے طلاق الگ الگ دئی، ہمیشہ رقم وضاحت بکن۔ یہ یکدم الگ ٹاپک ہی اور ایشی سے سے جلدانی تہا صرف طلاق ڈسکشن ہستیں کتابانی تہا۔ نو گپ ایش کہ آ الگ یک ٹاپک ہے۔ اگر مرد چلانگ بجا، مطلب ایش کہ او چھتی دور پہ کن وتر بکشی، پدا جنی آدم جنوزان بو نا۔ نو تو بچے بھی جنین را چی قصوری، مردا وتر کشت نا، مرد وتی سرا وت چاہی جنگے اگر طلاق دے گئے۔ جی، اور ای حق اللہ پاک مردار داتا، الرجال قوامون علی النساء، اور کہ مرد، مطلب جنی آدم کہ عقل اعتبار غریب کمو کمزور ہے نا، بہکاوا تا کہیں قوت فیصلہ آنی تا نیست، جلدی فیصلہ کنا۔ ای حق اللہ پاک مردین را داتا۔ باقی جنی آدمانی وتی رائٹس ہستاں، وتی حقوق ہستاں۔ اگر مرد ظلم کنگا ہیں، طلاق دیگا نہیں، عدالت ہستیں، تنسیخ نکاح ہستیں، یک درجنی قریب شرط و شرائط ہاں کہ مردے تا یہ خامی بوتاں، بالکل قاضی پدا نکاح ختم کرت کن۔ آ وتی یک الگ مسائل ہاں۔ باقی چونکہ شما چاگرد حوالہ گپا تی، تو چاگرد تا طلاق مسائل بالکل ہستاں، اور وجہ من چونکہ عرض کو کہ نشہ ہیں، اور نشہ تو ہمیں ماشاءاللہ واجکارانی مرہون منت ہیں کہ ادا چھوٹ دے گئے ہیں اور یہ چیز بوئے گئے ہیں۔ بلیدہ والا ہیں آواز چست کرتا، ما شتی چینل توسط گوشیں کہ پنجگور والا بھی آواز چست کنا۔ اور یک چیز بچار شمزن تو شروع منا گوشت کہ کردار حوالہ نا۔ جی، جی۔ منی یک ہمسا شباب منشیات کار کنا۔ منی کوئی سلام دعا ہستے، پرچہ کہ مارا ہر مردم سلام دعا دارگی نا، علاقہ مردم ظاہر ہے، ہو۔ عزیز اقرب۔ نو ما آرا یک روچے گوشیں کہ تی چونیں کاروبار سسٹم چلگ ء چی ء چلگ ء واجہ؟ من گو کہ چہ ادرا قانون نافذ کنوکیں ادارہ و اے ایس ایچ او، اے سسٹم پولیس، گوشی واجہ تو راہ ورگا ئے شپا۔ او ظاہر ہے۔ اے سسٹم تا۔ چی کنے تو، تو چلو رائے سوچ بدے، چی کنے لوٹی معاشرہ تا یا وقتی گوشی کہ ہما ادارہ کہ قانون نافذ کنا، آ شما ورگا یا، تو ما چی بکنا؟ مسئلہ ہمیش ہیں کہ چیشاں ہما گپ کہ تو ساری جا کہ مئے کار باید ہمیش کہ ما اگر دست جاگے نرسی چونکہ شما کنگا تو گوشگا تے کہ تو ہم یک، تو بیماری ہما ٹیم با حل درگیت کرت کنے، علاج کرت کنے کہ ڈائگنوز کنے، آرا درگیجے لیبارٹری سر بی۔ پدا ہمے کہ مئے رائٹراں، ہمے کہ مئے عالماں، ہمے کہ دانشوراں، اے درست سماج لیبارٹری آں، سماج گندگی ڈائگنوز کناں دیم نو سرجری کنگ پدا وہ عدالت کارے، سرکار کارے، آئینی کارے۔ بلے شمئے ہمے کار یا وانندہانی کار ہمیش کہ تو ایشاں ڈائگنوز کنے، بیماریاں لیبارٹری کنے تاکہ آ زانگ بہ بی۔ نوں دگہ جستے من ترا اے کناں کہ کسان عمری ءِ جنکانی سور ءِ اثرات چی ہمے چاگرد ءِ تہا؟ شریعت ءَ جو لمٹ مقرر کرتا بلوغت۔ بلوغت ءَ چہ مراد ایشیں جنک سور ءِ قابل بہ بیتیں یا بچک سور ءِ قابل بہ بیتیں، آ حلالیں طریقہ یا وتی نفسانی خواہش ءَ پورا بکن، حرام یہ طرف ءَ مروتیں۔ بلوغت کہ بالغ کہ بو لازم ہے ارا سور ءِ ضرورت ہیں۔ نو کجا عمرہ کہ بالغ بوت، شاہی بات مطلب ایشیں کہ آ نکاح بکن۔ شہ بلوغت ءَ سر نہیں۔ بلوچانی کرا کجام ہیں؟ 12 سال ہیں، 13 سال ہیں؟ بچار، من نزاناں بلوچانی کرا چی کسے، بلے چنی اوورآل بچارے ہر ایک مختلف ہیں۔ خوراک بھی تعلق داری شمس جان، ایگو موسم بھی تعلق داری، چہ میڈیکلی حوالہ بچارے نا، اگر جاگے خوراک، گرمیں خوراک استعمال کنا تو ادا جلدی بالغ با۔ اگر انچیں علاقہ ای کہ اودا ماحول انچوشیں کہ چو امن امان والا، امن امان والا ماحول ہے نا، مطلب مخلوط ماحول نیستیں، گڑا اودا لازمی ہے پدا کمو دیرتر بالغ با۔ بلوغت جسمانی حوالہ گوشتہ مذہب یا کہ فکری حوالہ، ذہنی حوالہ؟ ذہنی حوالہ گوشگ مطابق 25 سال بعد بلوغت کہتے ہیں، ذہنی حوالہ کہ ذہنی پختگی کہتے ہیں، ہما عقلے کہ دنتان ودنتے، باقی جسمانی حوالہ، چہ اے نکاح مستریں جو تعلق ہیں، اگو انسان جسمانی حوالہ نا کہ انسان جسم را ضرورت بیتے، تو تاکہ ما غلطیں راہ اختیار مکن۔ ایمان مکمل بیتے۔ جی واجہ شمئے منتوار کہ شما آہتے مرچی بہ دیوان ءَ مارا شرف دات و مارا سرپدی دات بازیں چیزانی سرا۔ شرفمنداں مفتی واجہ مفتی محمد آصف صاحب ءِ گوشگ ءَ ہمیش انت کہ سماج ءِ تہا، چاگرد ءِ تہا، چاہے کجام کسے، کجام فیلڈ ءَ، کجام تہر ءِ تہا یا کہ کجام جاگہ ءَ کار کنگ ءَ انت، آئی مستریں ذمہ واری ہمے بیت کہ آ وتی جند ءِ ذمہ واریاں پورا بکن۔ وتی ذمہ واریانی پورا کنگ ءِ مول و مراد، چاہے آ مذہبی طبقہ وتی ذمہ واریاں بکن، ڈاکٹر وتی ءَ بکن، ٹیچر وتی ءَ بکن، یا کہ ہما گس ءِ تہ ءَ نشتگیں پس یا ماس یا زہگ یا براس یا گہار، و تنا وہداں اے سماج ءِ یا چاگرد ءِ اے جیڑہاں گیش و گیوار کرت نہ کناں، تانکہ ہر کس گوں ایمانداری ءَ گوں کمٹمنٹ ءَ شہ بنیاد ءَ وتی گس ءِ تہا وتی ذمہ واریانی پورا کنگ ءِ جہد ءَ نہ کن۔ دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بئیگ ءَ انت، تاکہ دیمے مراگش ءَ شمئے زندگی وش بات۔